نوں من دعوت دیاں بلوچی زبان ءِ نامداریں نبشتہ کار، پٹ پولکار واجہ ڈاکٹر بدل خان صاحب ءَ کہ آ بیت وتی دریں ہیال ءَ درشان بکنت۔ ڈاکٹر بدل خان۔ منت واراں۔ گلیں دیوان و بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ دوستاں، یکے وشیں کہ سکیں وشیں گپے کہ شما بلوچی موسیقی ءَ را پدا دگہ نوکیں ساہے مان کتا۔ و اے ساہ روچ پہ روچا کہ استیں آزادتر بوان ءَ، ایشرا مزید آکسیجن اینکیا ضرورت بوگا نہ ایں۔ یقین بزانے کہ اے ٹائم ءَ ما وتی تھیسس ءِ واسطہ کار کنگا اتوں بلوچی پہلوان شاعری ءِ سرا، مرچی ءَ چہ 30 سال ءَ ساری۔ ما حیران اتوں کہ ما سروز ءَ چہ کجا در بگیجیں، سروز ءِ تارانی بارہ ءَ چہ کئے جست بکنیں، پہلوان ءَ چہ کجا در بگیجیں و آئی ءَ را جست ءُ پرس بکنیں۔ بلے مرچی شمئے کارانی برکت ءَ، شمئے کارانی برورد ءَ بلوچی موسیقی، بلوچی سروز، بلوچی کوہنیں ساز و زیمل لوگ لوگ ءَ سر بوان انت، دیما روان انت و شما ایشی ءَ لک لک ستا کرزے۔ وتی تران ءَ بندات کنگ ءَ چہ پیسر واجہ داؤد کلمتی ءَ وتی تران ءِ توکا یک گپے گوشت کہ آ ایش ات کہ اے شاعری کہ مارا اتکا و سر بوتا، ایشرا چہ 500 سال ءَ گیش نہ ایں۔ آیا ساری ءِ شاعری کجا شتا و رند ءِ شاعری کجا شتا؟ اے یک انچیں جستے کہ ایشی پسہ شاید ما دات مکناں، بلے ہر کسی وتی جند ءِ سرپدی و سما ءِ۔ مئے وتی جند ءِ اندازہ ایش کہ چونکہ سرزبانی شاعری، ہما شاعری کہ آ نبشتہ نہ بوتا، آ مہلوک ءِ لوٹ ءِ پدا، وہد ءِ لوٹ ءِ پدا یا زندگ بی یا مری۔ اگاں زندگ بی، چنکیا زندگ بی، او اگاں زندگ نہ بی، او نہ بی۔ نو چونکہ رند و لاشار ءِ جنگاں آ زمانگا ما چہ سرزبانی ادبا و سرزبانی قصہ ہاں ہمے سرپد باں کہ آ وہدی بلوچستان یک منظمیں تو گوشت کنے یا چونکہ یورپی اسکالر گوشاں سیمی کنفیڈریٹی بوتا کہ ہر یہ علاقہ یہ وتی یک معتبری بوتا، بلے درستانی مرکزیت کہ استیں سیبی بوتا و میر چاکر رند کہ استیں لس بلوچ ءِ سردار بوتا۔ اے دو مزنیں قبیلہانی درمیانا جنگ کہ بی، اے جنگانی توکا کہ استیں 70 ءَ چہ برز قبیلہ بلوچانی یک گروپیا گوں گون بی، گوں یک پارٹی یا 40 ءَ چہ برز دگہ پارٹی یا گون بی، گوں یک انچیں جنگے بی، یک انچیں آسے بی کہ تیوگیں بلوچستان ءَ مان روپیت، مان شانیت۔ آئی ءِ نتیجہ چے بی؟ آئی ءِ نتیجہ اے بی کہ ہرچی کہ کوہنیں داستان و شعر و قصہ بوتگ انت، گمان ہمیش کہ الما بوتگ انت، پرچا کہ قوم کہ استیں 15می کرن ءَ وجود ءَ نیاتکا و ناں کہ استیں مہلوک ءَ شعر ءِ جنگ و شعر ءِ بندگ 15می کرن ءَ بندات کتا۔ بلے چونکہ شاعر آ زمانگ ءِ حال رسان بوتگاں، آ زمانگ ءِ اخباری نمائندہ بوتگاں، آ کہ استیں نیوز براڈکاسٹر بوتگاں، شعراناں گوشتا، پہلواناں داتا، پہلوان ہند و دمگاں گشتا و ہمے شعراناں جتا، مہلوکا زانگ لوٹتا کہ باریں چی بوگا ایں، کہ کٹگا ایں، کہ ببا دئیگا ایں، چنکیا مردم مرتا، چنکیا نہ مرتا۔ اے جنگا انچو مان روپتا تیوگیں بلوچ قوم آرا کہ پیش ءَ شاید گار بوتگاں۔ و پدا اے شعر کہ مارا دست کپتگاں، شاید اے 1000 ءِ توکا یکے مباں یا 1000 ءِ توکا 10 مباں۔ آئی وجہ ایشی کہ ہما شعر کہ گیشتر مہلوکا لوٹتگاں، مہلوکا اشکنگ لوٹتا، آہانا پہلوانا جتا۔ دیوان ءِ ڈیمانڈ یا آڈینس ءِ ڈیمانڈ کہ ہما بوتا، آہانا پہلوانا جتا و آ کہ نہ جتگاں، آ پشت نہ کپتگاں۔ پہلواناں کہ جتگاں، دگہ پہلواناں یات کتگاں، دیوانانی توکا جتگاں، مہلوک مرے زمانگا کہ استیں مہلوک فرمائش کن، چٹ را داں کہ فلان شعرا بجاں، فلان شعرا بجاں۔ پیش زمانگا کہ استیں ہم ہمے وڑ بوتا، چٹ مہلوکا را نہ داتا، بلے اے وڑ بوتا۔ دگہ یک گپے ورنائیں جہدکار صادق صبا گوشت، آئی ءَ گیدی شاعری و کلاسیکل شاعری ءِ پرک ءِ بارہ کہ استیں یک گپے جت۔ ما صرف دو گپا گوں گیدی شاعری و کلاسیکل شاعری ءِ پرک ءَ گوشگ لوٹاں کہ گیدی شاعری، مردم بگوشی یونیورسل ایں، شاید کلاسیکل شاعری ہم یونیورسل ایں، بلے گیدی شاعری ایشیں کہ آہرا واقعات ءَ یک واقعہ گوں تو بست نہ کنے، بندوک کت نہ کنے۔ وہدے کہ کلاسیکل شاعری کہ استیں گوں واقعاتاں بندوکیں، ہر واقعہ وتی شعرے، ہر واقعہ وتی داستانے۔ و پری خاطرہ کہ استیں اے یک مردم یک یارا فوک گوشی و یک یارا کہ استیں ما کلاسیک گوشنے۔ کلاسیک چونائیا یک ٹرمے کہ بنداتا یورپیاں پہ یونانی کوہنیں ایپک پوئٹری واسطے استعمال کتگ ات، بلے آئی معنی ہمیش انت کہ ہما چیز کہ مہلوک ءِ دل و دماغانی توکا جاگہ بکن، مہلوک ءَ را دوست بہ بی، مہلوک کہ ہما قوم ءِ یا ہما زبان ءِ مردم آہر کہ استیں وتی نفسیات ءِ یک بہرے بزاناں، آ کلاسیکی۔ پرے خاطرہ کہ استیں ما بلوچی ءِ وتی کوہنیں داستاناناں وتی بلوچی ءِ کلاسیک گوشاں۔ واجہ ما، من نزاناں چنکیا باز نبشتہ کتا، بلے اگاں ما وہد ءَ چہ گوستاں، گڑا منا ترانگا بگیج، شریں، تئی مہربانی۔ چہ نبشتہ ءِ درگیجگ و بندات ءَ ساری مردماں وتی وشی و شادہ، گم و اندوہ، نوشی و زہری، کار و کسب و ایدگہ ہوریں سما و کار شعر و شاعری ءِ توکا درشان کتگ انت یا قصہ و داستانانی توکا گوشتگ انت۔ چہ اے قصہ و داستاناں و شعر و شاعریاں بنی آدم ءِ دپتر بزاں تاریخ کرنانی کرن چہ یک پشتکی ءَ دومی ءَ رسینگ بوتگ و تاں روچ مرچی، تاں ہما روچا کہ راجاں نبشتہ کنگ ہیل نہ کتا، ہمے سر زبانی وڑا کہ استیں یک نسلیا چہ دومی نسلیا راہ دیگ بوتا۔ وہدے کہ نبشتہ وجودا کیتیں، گڑا ہمے لبزانکی مڈی چنگ و یکجا کنگ و نبشتہ کنگ ءِ دروشما دیما آرگ بی۔ گمان ہمیش انت کہ بنی آدم ءَ تاں وتی ہما وہدا کہ زبان و ہبر زانت ءَ آہاں کہ استیں شعر و شاعری، قصہ و چاچ و بتل و چشیں چیز کہ استیں گوشت و گوشان و پیداکاں۔ شاعری ءِ بندات کہ استیں مئے کرا و خیر، ما ہمے گوشاں کہ انسانانی بود و باش ءِ ہمراہی ءَ شاعری ءَ کہ استیں بندات کتہ، پرچا کہ شعر و نثر ءِ درمیان ءَ فرق ایش انت کہ شعر ءَ را یک ردمے استیں، شعر ءَ را جہل و برزے استیں، آئی ءَ را یک رہبندے استیں کہ اسکالرلی زبان ءَ کہ استیں فارمیولا ءَ گوشنتے، آئی ءِ یات کنگ، آئی ءِ گوشگ، ہر چیز ارزانتر انت۔ نو ما گوشت نہ کناں، بلے کوہنتریں شعرے کہ مارا دست کپتا تاریخ ءِ توکا، آ مرچی ءَ چہ 5030 تا 5038 سال کہ استیں کوہنیں کہ اے آ زمانگ ءِ میسوپوتامیا، میسوپوتامیا کہ استیں یونانی لبزے، بزاں دو دریاہانی درمیانا۔ میسوپوتامیا کہ استیں مرچی باندا عراق ایں، یا نیمگے دریائے دجلہ ایں، یا نیمگے دریائے فرات ایں۔ اے دریاہانی سرا کہ استیں مہلوکا آبادی کتا و تہذیب کہ استیں گیشتر ہمودا تہذیباں ردوم زرتا۔ اودا یک ہشت نبشتے دست کپتا کہ آئی سرا یک سوری سوتے نبشتہ ایں۔ ای سور ءِ سوت کہ استیں، بادشاہی ءِ سور بی تو جنین ای سوتا، ای نبشتہ مطابقا، ای ہشت نبشتہ مطابقا کہ انگریزی ءَ گوشنتے کونئی فارم، کونئی فارم کہ استیں، قلعہ وڑیں چیزے بوتا، ہمے قلعہ آناں جنان کتا، تریں ہشت ءِ سرا و نبشتہ کتگاں و رندے کہ استیں عالم و زانتکاراں پدا ہمیشاناں درگیتکا و ایشاناں کہ استیں مانا کتا و گوشتگاں۔ اچھا، ادا دو اہم چیزاں۔ یکی ایش انت کہ اے شعر ءَ، اے شعر ءَ را گوشتی شیرو۔ اے شعر ءِ گوشگ ءِ معنی ایش انت کہ آ زمانگ ءَ یا کادی زبان ءَ اے شعر نوشتہ انت، اے سرا گوشتگ شیرو۔ و اے شیرو کہ استیں عربی ءِ شعر، فارسی، عربی و گیشتر اسلامی ملکاں کہ استیں مرچی باندا شعر یا شعر ءِ نام ءِ سرا کہ استیں زانگ بی کہ ما بلوچاں ہم ایشرا چہ چمودا بدل زرتا۔ اچھا، اے ہشت نبشتہ ءِ سرا نبشتہ ایں کہ اے شعر بچک و جنکیں یا بچ و جنکیں چک دیوکیں ہدا ءِ تعریف ءَ نبشتہ کنگ بوتہ۔ بلے گیشتر کہ استیں یک انچیں سوتے کہ مرچی مردم گوشت کن کہ مرچی ہم مردماں را ما جنن مارا دوست بی۔ ما ایشی ءَ کمو انگریزی ءَ ایشاں کہ رجانک کتا، انگریزی ءَ رجانک ءَ پدا کہ استیں ما بلوچی ءَ رجانک ءَ شمارا گوشاں کہ انگریزی ءَ بازیں دوست نشتگاں، شاید آ شتر سرپد بباں۔ Oh bridegroom, so dear to my heart, how exciting your love making is. Your charm has captured me. I only stand to tremble before you. Oh bridegroom, I wish you to take me to my bedroom. Oh bridegroom, let me kiss you. My kiss is sweeter than honey. In the bedroom full of honey, let me enjoy your nice beauty. ایشی ءِ بلوچی ما اے وڑا کتا کہ او سالونک، تو منی دل ءَ را چون دوست بئے، یا دومی مانا ہم مردم بگوشی کہ او سالونک و منی چم ءِ روک، چون دلکش انت تئی مہر، تئی شررنگی ءَ منا شیدا کتگ، من تئی دیم ءَ کائیں، منا لرزگے مان کپیت۔ او سالونک، منی دل لوٹی کہ تو منا وتی وابجاہ ءَ ببر۔ او سالونک، بل کہ من ترا پکے گراں، منی پک چہ بینگ ءَ شرکن تر انت۔ بل منا کہ من گوں تئی شررنگی ءَ لیب کناں۔ چہ ہمے ہشت نبشتہ مارا ہمے سما کپیت کہ مئے زبانانی لبز شعر کہ استیں، چہ ہمے بنیاد ءَ، شیرو ءِ بنیاد ءَ کہ استیں کیتیں کہ ایشی ءِ مانا سما کنگ و مارگ نبشتہ کنگ بوتگ کہ شیرو یا شعر کہ استیں آئی ءِ بنیادی مانا سما کنگ و مارگ انت یا وتی مارشتانی درانگاز کنگ انت۔ مردم گوشت کنت کہ شاعر یک راجے ءِ دماگ بوتگ، گڑا پہلوان آئی ءِ توار۔ بے پہلواناں شاعر ءَ را زبان نہ بوتگ، آ بے توار بوتگ۔ اے پہلوانانی برکت انت کہ شاعرانی شعر بلوچستان ءِ ہر ہند و دمگاں سر بوتگ انت۔ مردم چہ آہاں پجاروک بوتگ انت و مہلوک ءَ را دوست بوتگ انت، بزاں شعر پجاروک بوتگ انت و شعر مہلوک ءَ را دوست بوتگ انت۔ چیا کہ پہلوان و اگازیاں گوں وش گٹی و وشیں سازاں مردماناں یک نیمگے شادان کتگ، تہ دومی نیمگ ءَ آہانی راجدپتر و راجے ربیت سر کتگ انت و بلوچ ءِ دپتر زندگ داشتگ۔ ما گندیں کہ بازیں شعرانی بندات ءَ شاعر پہلوان ءَ توار جنت کہ بیا منی شعر ءَ بزور و ہلک پہ ہلک و دیوان پہ دیوان پرمڑائیں بلوچاناں سر بکن، تا آ بزاننت کہ بلوچ ءِ کردار چے بیتگ۔ واجہ گلزار گچکی ءَ اے درگت ءَ کہ استیں باز جوانیں پٹ و پولی وڑی ءَ بازیں مثال داتاں۔ اچھا، یک گپے اہم ہے کہ مارا گوستگیں شاعرانی نام یاد نہ، من شاعرانی نام ءَ نزاناں۔ من نزاناں کہ باریں کجام شعر کے گوشتا۔ چنگانی سعید ءِ واجہ گلزار ءَ ذکر کو، بازینانی گوشگ ہمیش انت کہ چنگانی سعید میر چاکر ءِ درباری شاعر بوتا، بلے مردم ما گوشت نہ کناں، پرچا کہ شعرانی توکا چوشیں گپے مارا گندگا نئیت انت، یا انچو مردم گوشاں، بلے مردم گوشت نہ کناں۔ نو اے دگہ شاعرانی نام مئے کرا کہ استیں گاراں۔ آئی وجہ ایش انت کہ آ شاعراں کہ اے شعر گوشتگاں، آہاں زانتہ کہ مئے مردم زاناں کہ اے شعرانی گوشوک کئے انت۔ و رندا اگاں کسے ءَ زانتہ نہ زانتہ، آ ایشی ءِ بارہ فکر مند نہ بوتگاں آ دور ءِ توکا۔ نوں ما گوشاں کہ دریگتیں آہاں وتی نامانا بگوشتیں گوں۔ شاعر و پہلوان ءِ رشتہ و یکی دومی ءِ کوپگ بوگ تہنا تاں بلوچاں بندوک نہ انت۔ اے جہان ءِ کساس کلیں راج و قوماں است انت و ریکارڈ کنگ بوتگ، چیا کہ شاعر بے پہلواناں گنگ بوتگ۔ ما لسٹا نہ رواں، ما صرف ہمے گوشاں کہ کوہنیں یونانی ایپک پوئٹری کہ استیں، ہومر ءِ اوڈیسے و ایلیڈ، آہانی توکا دو پہلوانانی نام مارا دست کپاں۔ یکے اوفیمیو نامینے و دومی کہ استیں، اوڈیسے کہ ایتاکا ءِ بادشاہ بوتہ، آئی ءِ درباری پہلوانے۔ ہمے وڑا کہ استیں، سنٹرل ایشیا، آئرلینڈ ءَ، اسکاٹ لینڈ ءَ، دگہ جاگہاں کہ استیں منسٹرل ءِ نام ءِ سرا یا بارڈ ءِ نام ءِ سرا یا دگہ جاگہاں کہ استیں جوگلر ءِ نام ءِ سرا، سنٹرل ایشیا ءِ ملکاں بازیں جاگہاں کہ استیں عاشق ءِ نام ءِ سرا اے پہلواناں زانگ بی، بازیں جاگہاں کہ استیں مثلاً ترکیہ و دگہ جاگہاں بکشی ءِ نام ءِ سرا کہ استیں ایشاں زانگ بی۔ عاشق، عشقی و بامردی، عشقی و ہیروئک کہ استیں، لو پوئٹری و ہیروئک پوئٹری، دوئینانی بوتگاں۔ وہدے کہ بارڈ کہ استیں آئرلینڈ توکا، آہاں شعر ہم گوشتا و شعر جتا ہم۔ وہدے کہ مئے پہلوان چو ایدگہ منسٹرلانی وڑا یا ایدگہ کہ استیں گوشندہانی وڑا دگرانی شعرانی جنوک بوتگاں۔ مثلاً ایون پہلوان یا ملا کمالان کہ استیں، آئی ءَ وتی شعر من نداناں گوشتہ نہ گوشتہ، بلے منی نظرا نہ گوستگاں۔ اے شعر بلائیں کتابے ما یک دیست تربت ءَ، سکیں بلائیں شاعری بوتہ، ما اولی رندا دیستہ کہ انکسیں مزنیں شاعری آئی ءَ کتہ، بلے وتی شعر نہ گوشتگاں، ہر وہدا دگرانی شعر گوشتگاں۔ و اے پہلوانانی سرا کہ استیں سک باز کار بوتہ، پہلوان چین سرا۔ اچھا، ما اے دگرانی لسٹانی نام نہ گراں، بلے ما یکے نام گراں کہ سواحیلی زبان ہے۔ سواحیلی زبان ہے کہ استیں پہلوانانا مویمباجی گوشاں کہ اے لفظ کہ استیں چا ویمبو ءَ درتکا۔ ویمبو کہ استیں سواحیلی زبان ءَ یک سوت ءَ را گوشاں، شعر ءَ را گوشاں۔ و مئے امبا کہ استیں بلوچانی اے تیاب گورے، گمان ہمیش انت کہ چمے ویمبو ءَ درتکا و ماراتکا و سر بوتا۔ اے راست انت کہ شاعراں شعر بستگ و راجانی دپتر قلم بند کتگ، بلے اگاں پہلوان و گوشندہ و پہلوانانی ہوریا سازندہ مہ بوتین انت، مرچی اے شعران یکے پما پشت، چہ اے شعران یکے پما پشت نہ کپتگ ات و ایشاناں دیر ات کہ وہد ءِ مجاں گار و بیگواہ بوتگ اتنت۔ اے ہمے پہلوان بوتگ انت کہ اے لبزانکی مڈی ءَ را، لبزانکی مڈی و راجی دپتر ءِ پہازوک بزاں کسٹوڈین بوتگ انت و ایشاں چہ یک پشتے ءَ دومی پشت ءَ اے شعر و داستان رسینتگ و دیما گوازینتگ انت۔ اگاں اے مہ بوتین انت، مرچی بلوچ ءِ راجدپتر چو اسپیتیں کاگدی ءِ وڑا ہورک بوتگ ات۔ یک گپے گوشگ المی انت، آ ایش انت کہ اے مراگش ءِ نندوکیں مردم سرپد انت کہ بلوچی زبان ءِ شعر وہد و زمانگاں پہ دراجیں داستاناں کہ آ شعری زبان ءَ بوتگ انت، کارمرز کنگ بوتگ۔ اے دگہ تہرانی توکا سوت، نازینک، ہالو، لاڑو، سپت، موتک و دگہ بازیں تہر ہوار بوتگ انت۔ پدا اے درستیں تہرانی جنوک دگہ دگہ بوتگ انت۔ چوکہ شعرانی جنوک پہلوان بوتگ انت، سوتانی جنوک سوتی بوتگ انت و لاڑو ہالو جنوک ہم سوتی بوتگ انت۔ زہیروک، ڈیہی، لیکو و داستانک جنوک عام بلوچ بوتگ انت۔ ہمے پیما اے درستیں تہرانی جنگ ءِ وہد ءَ ساز ہم جتا جتا بوتگ انت۔ چوکہ پہلوان ءَ تہنا گوں سروز و دمبورگاں جتگ۔ مرے زمانگ ءَ کسیں پہلوان گوں بینجواں ہم جناں، بلے اے کہ استیں چہ روایاتاں، تو بگو روگردانی یا کہ استیں نوکیں گیشی کہ اتکا یا مجبوری تو بگوش کہ مہلوک پہلوان کہ استیں گوں بینجوان و دگہ سازاں جناں یا گوں نلاں ہم جناں، بلے پیشا کہ استیں سروز و تمبورگ ءَ ابید گوں دگہ ہچ سازا آہاں شعر نہ جتا۔ اچھا، پیش زمانگا شریں پہلواناں تہنا نشتگ و شعر نہ جتا۔ آہاں ایشرا ڈراماٹائز ہم کتگ۔ شریں پہلواناں اے شعر پرفارم کتگ انت۔ بزاں آہانی شعر ءِ بندات ءِ گالانی جنگ ءِ راہبند دگری بوتگ، کردارانی ڈائیلاگ ءِ انداز دگری بوتگ، جنگ و جدل ءِ اسٹائل دگری بوتگ، جنگاں پرشت و پروش، مرگ و میرانی و موتک ءِ اسٹائل ہم دگری بوتگ۔ بازیں پہلوان شعر ءِ جنگ ءِ وہدا ادا اودا تتکگ انت، چہ دپ ءَ وڑ وڑیں توارش کشتگ و وتارا شعر ءِ گالانی حساب ءَ گردینتگ۔ بلے 20می کرن ءِ بندات ءَ وہدے کہ مزن نامیں کہولاں چہ آؤکیں بلوچاں ہم پہلوانی بندات کت، تاں آہاں اے پیمیں پرفارمنس پہ وتا عیبے زانت۔ آہاں نوں نشت و شعر جت و اگاں شعر ءِ زور ءَ اتکنت، گڑا زونڈش جتنت و نشتنت کہ دیوان آہاں بگندیت۔ بلے پادآہگ و دیوان ءِ توکا گردگ، شعر ءِ گالانی حساب ءَ کندگ و گریوگ، ہکل و نرمی، اے درست یلہ کتنت۔ ہوت شہداد، ہوت کمالان، محمد ہیبتان، صالح محمد گورگیج و اے دگہ، ہمے درچ ءِ دگہ بازیں پہلواناں اے درست کہ اے درست چہ نامداریں ٹک و بولکاں اتکگ اتنت و اے درستانی گوشگ ایش ات کہ آہاں شعر جنی ءِ آہگ ءَ پد کہ آہانی شعر جنی ء آہگا پد شعر جنی ء رہبند پہکا بدل بوتگ۔ نہ تہنا اے، آہاں پہ وتا لبز پہلوان ء کارمرز کنگ ہم یلہ داتگ۔ اے پہلواناں اگاں شو کسے ء بگوشتیں کہ شو پہلوان ئے، گوشتی ما پہلوان نہ آں۔ و ایشاں پہ وتا، ایشاں پہ وتا اے بھی زانتگ۔ ایشاں پہ وتا لبز شاعر کارمرز کت و پہ شعرانی بندوکاں لبز شعرا کارمرز کت۔ بزاں گوں بیستمی کرن ء آہگا شعر جنی ء رہبند پہکا بدل بوت۔ شاعری و رم، بزاں نثر ء نیاما یک پرکے ایش انت کہ رم کہ چو بگوشاں سرزبانی قصہ جہانی انت، وہدے کہ شاعری راجی و لسانی انت۔ آہرت اگاں تو دگہ زبانی ء رجانک ہم بکنے، آئیگی آ مانا و تام پشت نہ کپیت کہ اولی زبانا انت۔ پہ ہمے واسطہ گوشگ بوت کنت کہ شاعری، بزاں داستانی شاعری، راجاں یک مشت کنت و آہان یک پجارے دنت۔ چو کہ پہ درورا اگاں ما رند و لاشار زمانگ شاعری ء بزوراں یا ہانی و شیمرید ء داستاناں بزوراں یا دودا و بالاچ ء شعراں بزوراں، اے درست چہ ہمودا بندات بنت کہ ہمودا بلوچ آبادی بندات بیت و ہمودا ہلاس بنت کہ اودا بلوچ آبادی ہلاس بیت۔ ہمے پیما اے شاعری ء را بلوچاں ہر ہما جاگہ گوں وتا برتگ و شنگ کتگ کہ شتگ انت، چیا کہ اے آہانی راجی پجار و راج دپتر انت۔ رند و لاشار ء داستان یا حمل و پرتگیزیانی جنگانی داستان بلوچ ء جیگ ء سر ء پل انت۔ آ ایشاں چہ وتا ہچبر جتا نہ کن انت و ہر جاگہ کہ رونت و شتگ انت، گوں وتا برتگ انت اش۔ دگہ یک گپے مارا اے گندگا کیت کہ دومی بلوچ سلطنت ء پرشگا گوں بزاں نامداریں بلوچ پٹ و پولکار پروفیسر ڈاکٹر، نا، it's okay. عنایت اللہ بلوچ گوش، بلوچ سلطنت ء را کہ استیں یا بلوچ حاکمیت ء را سے جاگہ بہر کاں۔ یکی کہ استیں اولی بلوچ سلطنت ء نام ء سرا کہ 12می کرن ء گوشی کہ بمپور آئی ء مرکزیت بی۔ دومی کہ استیں سیبی ء را گوشی کہ سیبی بلوچ ء مرکزیت بی۔ و سیمی کہ استیں خان کلاتانی دور ء را گوشی کہ 1666 ء گوں میر احمد اول ء آہگا گوں بندات بی و میر احمد یار خان ء کہ آئی ء ہم نام بی، گڑا آئی ء حاکمیت خانی ء دوران ء کہ استیں 948 ء ہلاس بی۔ اے دوران ء مارا ہمے گندگ بی کہ تاں میر چاکر خان ء دور ء بلوچ ء مرکزیت برجاہ بی۔ بزاں سیبی ء ہر حالے بی تو مکران ء مہلوک سہی بی، مکران ء ہر حالے بی اودا مہلوک سہی بی۔ بلے خانی دور ء شاید انگریزانی آہگ ء وجہ ء یا کجام وجہ بوت کن کہ ایشی سرا پٹ پولکار کہ استیں بحث کت کناں، گپ جت کناں۔ ای یک تو بگا بندی گندگا کیتیں۔ مثلاً رند و لاشار ء یا بالاچ و دودا ء شعراں کہ استیں یا کلمتی و بلفتیانی شعراں تو ہمے وڑا کہ اودا اشکنے و گندے، ہمے وڑا تو ادا ہم گندے۔ بلے میر کمبر ء شعراں کہ تو بگندے یا کہ استیں دگہ رندی شعراں، آہانا کہ استیں آ علاقہ ء مہلوک نزاناں، مئے علاقہ ء مہلوک آہانا کہ استیں، ہما علاقہ کہ واقعات بوتگاں، ہما علاقہ ء مہلوک زاناں۔ من کہ استیں، منا چٹکے رسیت کہ تو وجہ تئی وہد ہلاس بوتا۔ ما صرف ریڈیو ء رول ء سرا کہ استیں 2 منٹ، 3 منٹ زورگ ء اجازت ء کناں، اجازت ء گراں کہ ریڈیو ء بلوچی شاعری ء را چہ حد ء دیما برت یا پروش دات، یا کہ استیں پروش دیگ تو گوشت نہ کنے یا نزور کو۔ چندے دانک پہلوان شعروندی ء سرا ریڈیو ء اثر ء بارہ ء ہم گوشگ لوٹیں۔ ریڈیو پاکستان ء 948 ء ما بلوچی زبان ء وتی پروگرام بندات کتنت۔ چیزی سالاں اے پروگرام چہ کراچی ریڈیو اسٹیشن ء بوتنت و پدا وہدے کہ شال ء اسٹیشن تیار بوت، گڑا شال ء برگ بوتنت۔ ریڈیو ء اولی دور ء چیزی پہلوان ریکارڈ کنگ بوتنت کہ اے ریکارڈانی بلوچی شعروندی ء سرا جوانیں اثرے کپت، بلے چیزی نزوری ہم دیما اتک۔ اولی نزوری ایش ات کہ ریڈیو ء بلوچی ساز و زیمل ء پروگرام روچے نیم کلاک ات یا روچے دو وہد ء نیم نیم کلاک ات۔ بلوچ پہلوانان گوشگ بوت کہ شما وتی شعرا چہ 10 منٹا دیما مبرت، چیہال مدیت، یکیں بندارا دو رندا مجنت۔ نوں شعر وندی رہبند ایش انت کہ شریں پہلوان بایدیں زہیروک پہ زہیروک و چیہال پہ چیہال بکنت۔ وہدے کہ ریڈیو ء اے چیزے مکن کتگ ات۔ خدامرزی واجہ بشیر احمد بلوچ یک رندے منا گوشت، گوں قصہ کت کہ باز رندا فیض محمدی ریکارڈنگ ء وہدا انجینئراں ریکارڈنگ بند کتگ و تچانا منی کرا آتکگ انت کہ واجہ بیا، ایشی ء سرپد کن کہ ایشی ء توار انچو برز انت کہ مئے مشین اودا سر بوت نہ کناں۔ پدا دومی اے کہ بلوچی کسانا چہ کستریں شعر گھنٹہ دو گھنٹہ جنت۔ اگاں پہلوان پہ دل ء میلا آئی ء بجنت، چیا کہ آ چیزے بند گوں زہیروکا بنا کنت، پدا ہمے بنداں گالریچ کنت، پدا سازاں کلیت کہ آ پہلواناں را دم بدینت، بلے ریڈیو ء گورا زیاتا زیات 10 منٹ دیگ بوتگ ات۔ پہلوان ء را اے 10 منٹاں وتی شعر سرجم کنگی یا گڈگی ات۔ اے حسابا پہلوان ء شعر یا و کپی و سرسند بوتگ ات یا کہ استیں آئی ء کہ استیں راہ نیما یلہ داتگ ات۔ اے درگت ء انو تربت ء ڈاکٹر شاہ محمد مری شریں قصہ ء کت۔ آئی ء گوشت کہ بجار نامیں ناڑی و سری سکیں استاں کہ شما ریڈیو ء بلکیں اشکتگاں، سک نامداراں، مشہوراں آ علاقہ خاص کر۔ آ گوشی بجار ہر وہد ء گلگ کتا کہ منی گٹ گرم نہ گیت تو شما ٹیکنیشن ریڈیو ء گوشتا کہ سہریں لیٹے روکیں، اے لیٹ تک کہ روکیں تو بجاں، لیٹ کہ موت تو بس کن۔ گوشی بجار ہر وہد ء گلگ کتا کہ منی گٹ تنی وتی گرم نہ گپتا، اے شومیں سہریں لیٹ مری، من نوں چون بکناں؟ گڑا ریڈیو اسٹیشن ء ڈائریکٹر ء کرا بار بار ایشی ہمے گلگ کتا، گڑا ڈائریکٹر ء روچے وتی ٹیکنیشنان گوشتا کہ شما چوش کنے کہ شما وتی ریکارڈنگ ء پورا بکنے، 5 منٹ ایگیں، 10 منٹ ایگیں، بلے لیٹ ء بلے کہ روکیں۔ گوشی اے روچے ایشی ء جتا، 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 ہرچی جنے، سہریں لیٹ نہ بری۔ نو ایشی ء کہ استے وتی ہما داستانگے زبان ء گوشتا، شما اے سہریں لیٹ ء کشے، شما اے سہریں لیٹ ء کشے، شما منی گٹا دم برتا۔ تو گوشگ ء مقصد اش کہ ریڈیو ء یکی وشیں کہ پہلواناناں، شاعراناں، گوشندہاناں کہ استیں تیوگیں بلوچ آبادی ء توکا پجاروک کو۔ من یاد ہے، اے ٹائم کہ ما اسکول آئے تا، مئے میتگ ء تہنا یک ریڈیو استا۔ و آ ریڈیو کہ استیں مئے اسکول استاد استا، ماسٹر دوست محمد عارف کہ مرچی باندا سوت جاں، آئی پتا۔ تو بیگا بلوچی پروگرام کہ بوتاں، گڑا تیوگیں میتگیں مردم کہ استے، لوگے استا، لوگ میں اسکولوں استا، لوگ ہر پلے، لوگ پلے توکا کسانیں پلے۔ تو پلے پشتا کہ استے مہلوک اتک و نشت۔ تو مسکان گمی نامیں یک دہکانے استا۔ پیزوکا ہر چیہالے کہ جا ایشیا انچیں کوکار ککرتاں کہ تو تیوگیں مچکدگ و میتگ سرا زرتاں۔ گوشگے مقصد ایشیں کہ آ پہلوان و شاعر کہ استیں آہانی گمانا نبوتگ اتاں، آہاں کہ استیں لوگ لوگ ء ریڈیو رسینتاں۔ تو ریڈیو ء ای حساب ء کہ استیں یک بلاہیں کردے استیں، بلے دریگتیں کہ ریڈیو مئے وتی دستا ببوتیں، مئے ببوتیں یا ہمے ٹیکنیشن کم از کم مئے ببوتیں نا کہ ما دل ء تبا وتی پہلوانانا رضا بداتیں کہ بجنے، بجنے، بجنے ما ریکارڈ کناں۔ گڈ سرا یک دستبندی گوں، ما وتی گپا چمیدا چہ گونڈ گراں، بلے صرف تہنا یک دستبندی کناں گوں دیوان ء نندوکاں و گیشتر کہ استیں گوں بلوچی میوزک پروموٹر سوسائٹی ء دوست و سنگتاں کہ آہاں سک باز کتا، سک باز کنگی ایں آہانا۔ منی دستبندی ایشیں کہ ملا کمالان ء درستیں شعر کہ نوارانی توکا، کیسٹانی توکا دست کپاں، آہاں بچنے، یک جاگہ کنے، ڈیجیٹائز بکنے و دو ورژن ایر بکنے۔ یکے توکا عام پبلک ء واسطہ وتی نام ء دیے، ہرچی کنے بکنے، یکی کہ استیں صحیح سلامت ء ایر بکنے۔ دومی ایشیں کہ اے شعراں درستاں تحریر توکا بیارے، نبشتہ بکنے۔ او منی دستبندی ایشیں کہ نبشتہ ملا کمالانی زبانا بکنے۔ ہما وڑا کہ ملا کمالان لبزاں گوشی، یا توارے کشت کاں یا توارے کشت نہ کاں، شما آہرا کہ استیں اے دیم و آ دیم مکنے۔ پرچا کہ مرچی ء چہ 50 سال ء پد، 100 سال ء پد، 200 سال ء پد، پرچا قومانی تاریخ ء توکا 100، 200 سال ہچی نہ۔ مئے یونیورسٹی کہ استیں، یونیورسٹی کہ من وانینے اٹلی ء، ایشرا 500 سال، 500 سال ء برز ایں۔ بزاں 100 سال و 200 سال کہ استیں قومانی تاریخ ء توکا ہچی نہ۔ 100 سال ءَ پد اگاں کسے اے کتاب ءَ وانی، آ بزاں کہ 100 سال ءَ ساری چاہبار ءِ نندوکیں بلوچے، پہلوانے، گوشندے، آئی ءَ کجام توار گوشت کتگاں، کجام گوشت نہ کتگاں، آئی ءِ بلوچی چی بوتہ۔ گوں ہمیشی ءَ کہ استیں ما شمئے دیوان ءِ مردمانی صبر و تحمل ءِ منت واروں، شمئے دوستانی باز منت۔ Balochi music promoters society.